Дуруд шунавандагони гиромӣ, роғибони адабиёт. Ба таваҷҷӯҳи шумо азизон осори мукаммали яке аз шоирони ҳавзаи адабии асри 19 Бухоро Шамсиддин Шоҳин таҳти унвони Куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул бишнавед. Гуфтори 32-юм. Шинохт ва бузургдошти гузаштагони миллат яке аз унсурҳои ифтихори ватандорӣ ба шумор меравад. Аз ин рӯ иқдоми президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди рӯ овардан ба гузаштаи фарҳанги миллат дар робита бо дарки мақоми гузаштаву имрӯзаи тоҷикон дар густариши тамаддуни башарӣ шоистаи таҳсин аст. Доираи адабии Хатлонзамин дар асри 19 ва ибтидои асри 20 шоирони зиёдеро ба камол расонидааст. Аксари онҳо дар Бухоро таҳсил карда, сипас ба зодгоҳи худ баргаштанд ва ба ҳаёти адабии Хатлон ворид гаштанд. Носиҳи Кӯлобӣ, Ҳоҷи Ҳусайни Кангуртӣ, Раҳимӣ, Ҳоҷи Маҳмудхоҷаи Балҷувонӣ, Мулло Раҷаб, Мирзо Қадам Муҷрими Роғӣ, Мизробхон Хотирӣ ва боз бисёр дигарон аз он ҷумлаанд. Ин шоирон дар рушд ва такомули адабиёти ин давра ҳиссаи беназири хешро гузошта, бо осори гаронбаҳои худ дар баланд бурдани завқи маънавии аҳли ҷомеа таъсири мусбат расонидаанд. Шамсиддини Шоҳин аз ситораҳои дурахшони адабиёти форсу тоҷики охири асри 19 мебошад, ки номи ӯ ба воситаи номи падараш Мулло Амон, ки аз донишмандон ва мударрисони машҳури Бухоро будааст, бо номи Кӯлобӣ алоқаманд аст. Устод Садриддин Айнӣ дар намунаи адабиёти тоҷик чунин фармуданд: падари Шоҳин Мулло Амон ном Кӯлобист. Аз ватани аслияш ба нияти таҳсили илм ба Бухоро омада, дар ин ҷо таваттун ва издивоҷ карда. Шоҳин дар Бухоро таваллуд ёфта ва касбу камол намудааст. Достони Лайлӣ ва Маҷнун. الحمد لملهم الحقایق و الشکر لمنعم الدقایق. ما اعظم شأنک خداوند، جز خود ز همه بریده پیوند. تو از کس و کس ز تو نزاده، نی خانه تو را نه خانواده. کس در تو نمی رسد که چونی، کس خطه عقل و فن برونی. ای زایی چبندی فاری هستی، طوق کشی مثالی هستی. جز تو همه آفریده هست، نقشت که به هر جریده هست. فرمانی تو بحر و بر گرفته، این شعله به بام و در گرفته. سور از تو و نیز ماتم از تو، زخم از تو و نیز مرهم از تو. هر لطف تو راست قهر در پی، هر نوش تو راست زهر در پی. تمثالی طرب اگر ببستی، از کیلک غمش درون خستی. هر خطه به صفحه در کشیدی، خطه دیگرش به سر کشیدی. شمعی که فروختی جبینش، بادیست نشسته بر کمینش. هر ماه که از توش کمال است، در خورد کمال او زوال است. هر کنگره بلند کردی، از حادثه در کمند کردی. از تربیتی تو نخل برخورد، چندان که بلند شد تبر خورد. در روز نیی که از تو نور است، آن روز نه پیشگاهی گور است. هر سر که ز چتر مه برون است، در چنبری حکم تو زبون است. آنی که بنای کوزه بستی، هم کوزه توست گر شکستی. گر لطف دگر نکوهی شاید، ما بنده تو پادشاه شاید. آتش به نهاد من تو بیزی، زهرابه به کام من تو ریزی. از دامن توست دست کوتاه، چون دست گدا ز دامن شاه. هر کس که به حکم تو ستیزد، خون خود بی دریغ ریزد. با تیغ تو سر سپردن اولا، دندان به جگر فشردن اولا. باشد که به وضع ناتوانی، رحم آوری آنچنان که دانی. Муноҷот ба даргоҳи Қозиулҳоҷот. Аллоҳ чӣ худои нозанинӣ, дар хурди ҳазор офаринӣ. Эй бор худои оламулғайб, илми ту барӣ зи васмати райб. Дар зоти ту гар хирад ниҳон аст, ашё бизавотиҳо ниҳон аст. Асрори ниҳони ман ту донӣ, вандӯҳи гарони ман ту донӣ. Аз ғусса дилам ки лахт лахт аст, мум аст вале зи хора сахт аст. Ҳарчанд ба сина ҷош дорам, сад панди гираҳкушош дорам. Гуфтам агарат зи нома бинвохт, аз айш гирифту дар ғам андохт. Гар бахти туро фалак забун кард, ҳар шир ки дода буд хун кард. Чун кор ба ихтиёри мо нест, вин кори қазост кори мо нест. Зинҳор ки бар қазо ризо деҳ, ҳар ҷурм ки рафт بر قضا نه. کاتب که قلم فتد پسندش، پیوند برد ز بند بندش. خوش باش به خویش این ارادت، پندار علامت سعادت. برداشت نفیر و گفت افسوس، بر چوبه چه غم که لته بر گوش. من بار تو می کشم تو را چی، من زهر تو می چشم تو را چی. هر غم که تو را نصیب آید، یک یک به منی غریب آید. گر بر رگ استخوان الم رفت، جز بر منی گوشت پاره کم رفت. ای بی خبر از حقیقتی روز، من هیمه کشم تو آتش افروز. برخیز که آتشم بلند است، باد است مرا هر آنچه پند است. بگذار که همچو شمع سوزم، گه میرم و گاه برفروزم. القصه دلم ز ماتمی خویش، ریش است ز غصه بر سرش نیش. هنجار شکیب می نپوید، دنبال صلاح می نجوید. دارد ز غم اندرون سینه، هنگامه سنگ و آبگینه. یا رب به کرم تو دست گیرش، مگذار به قید غم اسیرش. پرداز خزینه خیالش، کس فکری دیگر رسد ملالش. چشم از رخ دیگران بدوزش، جز در غم خویشتن مسوزش. غمهای کهن ببر زیادش، گر باد همین غمی تو بادش. Дар наъти сарвари коинот Набӣ алайҳиссалом. ای خطبه تو به عالمی پاک، لولا کلمه خلق الافلاک. ای واسطه وجود عالم، بودی تو دلیل بود عالم. ای شمه کاخ آفرینش، وی میوه شاخ آفرینش. تو لوحه دفتری وجودی، تو لؤلؤی افسری وجودی. از آدم و نسل آدم افضل، و از 18,000 عالم افضل. در رتبه خدای دومینی، گر هست خدا دو لا بودینی. ای خیلی تو از ملک زیاده، وی قدری تو از فلک زیاده. شرع تو که شاری بهشت است، هر شرع که بود در نوشت است. بر خیلی پیمبران تو شاهی، وانها همه اختر و تو ماهی. دانای رموز قدس حرمت، мифтоҳи кунузи унсу иззат. Ҷурми ту нукоти ҳафт айвон, омӯхта бар чаҳор аркон. Азми ту ки ними тарфатулайн, тай карда бисоти қоби қавсайн. Гуфтор дар сифати меъроҷи Саидулмурсалин. آن شب که طلیعه سحر داشت، وز مهر طلیعه بیشتر داشت. آورد برید آسمانی، یک چند نوید مهربانی. که جنس نفیس هفت بازار، برخیز که نقد شد خریدار. بازاری تو گرم شد به نرخ آی، وز پشت زمین بروی چرخ آی. این گفت و براقی تند خشمی، خورشید رخ ستاره چشمی. در زیر رکاب چون مهت کرد، وز عزم سپهر آگهت کرد. در پشت براق چون نشستی، صف در صف آسمان شکستی. زین منظره های هفتگانه، گشتی سوی لامکان روانه. هفت اختر و نه فلک نوشتی، جبریل براق هم بهشتی. تنها زی سرادقات امکان، کردی به بساط قرب جولان. چندان که نماند بود دیگر، جز نیمی کمان و بلکه کمتر. تا پرده غیب بردریدی، دیدار خدای خویش دیدی. کردند به خویش آشنایت، دادند درون پرده جایت. هر سیر که ز دیگران نهفتند، یک یک به تو نانهفته گفتند. چون ملک یقین مسخرت شد، انگیز جهان دیگرت شد. در رفتی و رفتنت چنان نرم، برگشتی و جای خفتنت گرم. وین جمله که در سخن در آمد، یک چشم زدن فروتر آمد. دنباله شب که پنجه خور، از طبله قیر بیخت کافور. با اهل صفا نماز کردی، و اسراری شبانه باز کردی. بوبکر نخست کرد از آن، وانگاه سه یار و جمله یاران. آیین پیمبری شد راست، زان گونه که خصمت از حسد کاست. پیوسته درود بر روانت، بادا و به جمله دوستانت. Дар мадҳи Амир Абдулаҳад. زان پیش رهی فسانه گیرم، گیسوی سخن بشانه گیرم. از لؤلؤی عهدی شاهی کشور، بر تارکی نامه بندم افسر. شاهی که به یارمندی بخت، بر ماه کشید پایه تخت. آفاق گرفت و حکمران شد، دارای زمین و آسمان شد. ای شهره میان شهریاران، تاجی سری جمله تاجداران. ای غره ناصیه عدالت، وی قره باصیره جلالت. ای جوهره خزینه علم، وی کنگره سفینه علم. ای دیده علم و فضل را پیلک، وی گوهری حل عقد را سیلک. ای اختری برج بخت و اقبال، وی گوهری درج جاه و اجلال. ای پایه عدل از تو محکم، وی شیوه ظلم از تو برهم. ای حکم روای ملک شاهی، وی راتبه بخش مرغ و ماهی. خورشیدی سریری آسمان صدر، بهرامی شکوهی مشتری قدر. عبدالاحد آن که 7 کشور، بر نامی وی است سکه گستر. از بخت بلند در زمانه، گردید چو نام خود یگانه. نوبت زنی دولتی معبد، تجدید کنی 1300. ای واقف حکمتی الهی، دانای سپیدی و سیاهی. جامی جم و آیینه سکندر، در طینت صافی توست مضمر. ذلی تو بکن فکان ذلیل است، ذلی لاهیت بدان دلیل است. ای بر سر خلق سایه حق، در عهد تو یافت ملک رونق. پیشانی 7 طاق افلاک، زان سجده برد به دامن خاک. در توسن تو گهی تکاپو، نقشی قدمی کشید بر رو. ای کرده تو را خدا خداوند، آری باشی ز شبه و مانند. گیرم که نمونه تو پیداست، آن بیضه زیر بار عنقاست. ای سکه تو خلیفة الله، از کارگهی تو در هما ماه. این 7 فلک که توی بر توست، یک پله به وزن همتی توست. ای زینت تاج و تخت توران، وی ملک تن و تو اندرو جان. تا نوبت ملک بر تو دادند، منت به جهانیان نهادند. آن یمن و شرف که در بخاراست، در نوبت دولتی تو پیداست. تاریخ نشستنی تو بر تخت، شد اختری یمن از سری بخت. ای شاهدی بخت بر کنارت، وی قایدی بخت پیشکارت. روشن گهری ز نسل آدم، فخر البلدی و فخر عالم. ای خاتم دولتت در انگشت، ارث پدر است پشت در پشت. меъроҷи ситора бурҷи бахтат, меҳроби сипеҳр пои тахтат. Теғи ту ки садди оҳанин аст, барбаста миёни куфру дин аст. Дар мулки ту кас ситам барӣ бод, ваз адли ту дам ба дам фарӣ бод. Бо хасм раҳи гузар намонда, ҷуз марг раҳи дигар намонда. Эй дасти ту абру рӯи ту меҳр, фархунда аз ин ду мулк ро чеҳр. Ҷамшиди замон Сикандари аҳд, даввори маҳиву довари маҳд. Осоиши ҷони бандагонӣ, аҳсанта зиҳи худойгонӣ. Шоҳин киву лофи мидҳати ту, санҷидани қадру қимати ту. Кай шеъри маро ба худ писандӣ, кас фикри баланди ман баландӣ. Мадҳи ту тавон намуд анҷом, Рӯҳул-Қудус ар расонад илҳом. 100 сол агар чунин нигорам, як мадҳи ту аз 1000 норам. Он беҳ ба дуо кунам тамомаш, ваз мушки дуо диҳам хитомаш. То ҳаст зи саъду наҳс аҷром, омину хатар хавосу аъвом. Хосони дарат ба амн дар бод, аъвоми адуд дар хатар бод. Ҳар сӯ ки бирафт хайзуронат, иқбол ба худ кашад инонат. Ҷовид бимон ба мулк сармад, чун он ки ба шаръи худ Муҳаммад. Шунавандагони арҷманд, шумо гуфтори 32-юмро аз рӯи куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул шунидед. Коргардони гуфтор Шералӣ Нағзалӣ, садобардор Карим Толибов. То барномаҳои дигар рӯҳи болида, хотири ҷамъ ва тандурустӣ таманно мекунем.